comment dire. Donc, désolé. Donc, Mariam, c'est à vous. نجم نحل كان الصوت Mariam, c'est à vous. C'est à toi. merci merci Yatik Saha et Karim, merci Montassar. Bonsoir tout le monde, désolé pour le problème technique. Yatik Saha, donc je partage avec vous la présentation. Bon, okay, je vous fais une présentation normalement. Il faut rappeler, la présentation vous sera envoyée par email. Et je voulais Ouais. dire qu'il y a parmi nous qu'il y a des gens qui ne parlent pas en arabe. Donc, français, on sera en arabe et en français. Si vous n'arrivez pas à comprendre un mot, on va l'expliquer en français. OK? D'accord. Alors, concernant les questions, si vous avez des questions, soit vous pouvez la poser en discussion, ou il a fallu les questions, bien comme soit le micro et vous posez directement la question, soit vous l'écrivez en discussion. Alors, Ena Marim Ben Issa, Digital Marketer. Je suis Content Creator à SMC Tunisia. SMC Tunisia, elle est membre du Social Media Club qui est basé aux États-Unis et qui regroupe plus de 600 clubs autour du monde. Le club existe déjà depuis 2013 à Tunis et a pu engager plus de 2000 personnes à travers les ateliers. Les ateliers qui ont déjà fait l'activité par Social Media Club Tunisia, chaque 15 jours, un atelier. Soit le sujet sera proposé par vous, les membres, ou SMC Tunisia, ou déjà une femme a fait le planning interne des sujets, et vous m'avez déjà proposé le réseau de Social Media Club. Donc, sinon, on assure Zeda des formations certifiantes, Kima, CM101, déjà depuis 2016, Adin Namloufi, c'est une formation certifiante qui m'a parlé à community management, comment devenir community management, ça m'a dit comment devenir community manager. Zeda fait les SEO, cours certifiés, formation certifiante. À la le référencement naturel, formation certifiante Z, fait la rédaction web, fait l'intégration WordPress, etc. Donc, il est plus à l'activité de Social Media Club Tunisia, je sur ses réseaux sociaux, soit Facebook, Instagram, LinkedIn, Twitter, etc. Donc, moi, je dis YouTube, je en YouTube, tu fais les formations, elle est déjà faite tout. Alors, le plan de l'atelier interne, c'est à je le référencement naturel, comment établir une stratégie pour ce SEO, optimiser son site web et l'outil de suivi et de positionnement. Donc, pour commencer, est-ce qu'il y a déjà parmi vous, est-ce qu'on est SEO? C'est quoi le SEO? Est-ce que déjà, le SEO? Vous pouvez vous exprimer en commentaire, Oui. si vous voulez. Search Ok, merci, Rahma. Ok, c'est l'abréviation de l'SEO. Est-ce que Famashkolina, je m'en commentaire, il y a plus choix de détails? Search Engine Optimization, le référencement organique, Rami, merci.
شكون اللي يعرف هكا بلوس دو ديتاي لو اس اي او اي لو ريفيرونسمون ناتوريل ميرسي امال وشنو معناه ريفيرونسمون ناتوريل l'utilisation des mots clés dans le contenu حاجه من الحوايج سناش قرو un référencement naturel gratuit le placement le placement des sites web sur les moteurs de recherche merci Mohamed Ali référencer le site web et de le mettre en premier dans le moteur de recherche merci Rami c'est d'essayer de le mettre le premier dans le moteur de recherche un moyen de positionnement email mettre en avant le site web dans les moteurs de recherche Shaima merci on peut dire sponsoring gratuit ça sont deux mots contradictoires Oussem sur les moteurs de recherche B oui fama barcha minkom li andou déjà idée ala howa ala le SEO c'est quoi وفama شكون اللي ماهوش بعيد على SEO سي كوا alors نتعدى لديابو ثاني اللي بعده باش نعرفو alors كيما اغلبيتكم قلتو le SEO اللي هو Search Engine Optimization désigne l'ensemble des techniques خاطر فما شكون اللي قال c'est de mettre mon site en première position هو le SEO c'est l'ensemble des techniques باش احنا نجمو ان سو بوزيشوني فافورابلمون سور لي ريزولتا دو ريشيرش اي كلمه ناتوريل هذيك سي غراتوي لو ريفيرونسمون ناتوريل سيتادير لو ريفيرونسمون غراتوي سيتادير جابليك دي تكنيك سور مون سيت ويب سان بايي بور اتر دون لي بروميير بوزيشن سور لو دون ان موتور دو ريشيرش Ben, bad le SEO c'est quoi? Alors, donc, Search Engine Optimization. Ben, donc, Chofna, le SEO, c'est quoi? T'as le SEO, pourquoi? Je crois, de manière réflexive, je connais tout la chouette, mais je connais l'inage, je me dis, fi deux mots, allez, je donne le SEO. Pourquoi se positionner sur, les sur le moteur de recherche? Augmenter le trafic de site web. Oui, merci Cyril, merci. Mohamed Ali a attiré du trafic, ok. Pour avoir une visibilité, Rami, oui. Oui, c'est vrai. Bon, c'est les réponses. Mais je vais te dire le tour. Occuper les premières positions sur le SERP, augmenter les ventes. Oui, c'est ça. Le but c'est d'augmenter la visibilité de 1. Il y a un service ou un service en ligne, un site e-commerce ou un site pour la notoriété de la marque. C'est la visibilité. Ena maujout. Tani haja, c'est d'augmenter les ventes, bien sûr. Il y a quelqu'un, ena, mathalan, nbiya fasbab, nhib li yektb chaussures tunisiennes, natla lou ena loul, hakika ntalla mel la possibilité quand on yssir vente, quand on yedkhol, ou tsir la conversation, la conversion, samahni, de un internaute vers un client. Imen qalt afin de se procurer une place de marché. Oui. Parfaitement. Afin de procurer, augmenter la visibilité. Oui, les trous donc, voilà, je disais, à la 75% de mes clics, ils ont les trois résultats de la recherche. Si je cherche une valise sur Google, je vais écrire valise Tunisie.
مشات لا لي سيت الاول السيت الثاني سواء باش نكليكي على الاول سواء باش نكليكي على الثاني سواء على الثالث باش نمشي نلوج الباليز نتاعي دونك انا اذا كان في الباج العاشرة ولا الباج التاسعة ولا الثامنة الوغ لا البورسونتاج كونه فما شكون اللي يجي ويكليكي على السيت نتاعي ويشري من عندي بورسونتاج ياسر ضعيفة دونك هنا يلزمني نعمل لي تكنيك هذوما نتاع الاي سي او باش نجم باش نجم نكون معناها نكونوا موا في المارشي نتاع الكونكورونس Faut pas oublier la position zéro, bien sûr, Mohamed, bien sûr. On va parler de la position zéro. Vous êtes à l'aise et n'aimez pas SEO, ou à l'aise n'aimez pas parmi les premières positions qui résultat de moteur de recherche. À la hâte qui chauffe les pourcentages, selon études réalisées par Backlink. نشوفوا اللي لي 3 بروميي بوزيسيون هما اللي عندهم البورسنتاج اكثر بورسنتاج طالعه نتاع تو دو كليك نلقاو 31% pour la première position 24% pour la deuxième position 18% pour la troisième position شوف انا اذا كان في هذا ديجا نحكيوا على الباج الاولى مازلنا ما وصلناش على الباج الرابعه والخامسه دونك احنا نشوفوا في الباج الاولى ديجا انا اذا كان في البوزيشن 10 شوف قداش البورسنتاج تطيح فما بالك انا اذا كان في البوزيشن في الباج 8 ولا في الباج 10 وجدان قالت ميور فيزيبيليتي دون دون لي موتور دو ريشيرش وي ميرسي وجدان الوغ تويكا مع العائله هذيا نتاع لي سيو اللي هو سيرش انجين اوبتمايزيشن فما يلزمنا نخدموا حاجات اخرين أبار لو SEO اللي هي الكلها مع بعضها تتسمى استراتيجي ماركتينغ سور لي موتور دو ريشيرش متكونة من ثلاثة حاجات أول حاجة هو ال SEO اللي هو لو ريفيرونسمون ناتوريل اللي هي لوبتيميزاسيون بور لي موتور دو ريشيرش دونك اون اوبتيميز نوتر سيت بور بلير او موتور دو ريشيرش دونك هكاك يطلعنا في البوزيسيون الأولانية دو سي لو SEA اللي هو Search Engine Advertising اللي هي البوبليسيتي سور لي موتور دو ريشيرش لهنا تدخل ما عرفش بكري شكون قال سبونسورينغ غراتوي هنا يدخل البيمون دونك البيمون ماهوش غراتوي يلزمني ندفع فلوس باش نجي في البوزيسيون الاولى دونك حتى اذا كان ما عنديش لي كريتير اللي حاجتي بهم السيت نتاعي رزي وفيه دي بروبليم انا اذا كان ندفع فلوس Bon, selon les mots-clés choisis, selon des critères, c'est d'amour à une pour que je sois en position de l'année. Ou en position de l'année, selon le budget. Donc, il y a le référencement naturel ou il y a le référencement payant. Et une stratégie marketing et l'optimisation sur les réseaux sociaux. SMO, Search Media, Optimization. Donc, les trois éléments, ils sont une stratégie complète, efficace, un marketing sur les moteurs de recherche. Bon. T'as vu la différence entre le SEA ou le SEO? Donc, qui fait schnarf, ena, femme un résultat naturel. Ou elle est le résultat payant. Qui fait une recherche, n'alcoa que kelmet annonce. Par exemple, qui fait le logiciel document unique, n'alcoa les positions loulénine hedouma, hedoukoum se sont réservées pour une partie annonce. On a le cas en bas le référencement naturel. Il y a une partie plutôt réservée pour le référencement naturel. Mais là, on a parlé à la position 1 ou à la position 2. Dans la partie, dans le référencement payant, on a parlé. Plutôt, on a parlé sur le nombre de positions. On a parlé, mais quand on a fait l'annonce, on a parlé sur la position 1, position 2, etc. Donc, il y a qui fait je détecte qu'il y a un référencement payant fait le résultat de recherche ou elle c'est un référencement naturel.
la différence entre le SEO ou le SEA. بالنسبة لل SEO, حنا كيما قلنا اللي هو يجينا un trafic gratuit. Allez, je خاطر انا j'ai pas payé pour avoir ce trafic là. J'ai pas payé pour avoir la position 1 هذيك اللي انا فيها ولا la position 2 اللي انا فيها. Donc avec allez, je dis ça un trafic léger, trafic gratuit. Par contre, pour le SEA, c'est un trafic payant. Alors خاطر ني انا j'ai payé le place اللي انا فيها. Donc, le trafic est plus génie, fa tarif lous de génie. La visibilité à long terme. Allez, à la rate le référencement naturel, et la kinechmo, déjà le khidma, les techniques, et l'inechmo, bishtokad une période. Et l'inam nahkiou, à la 7 ajour, nahkiou à la 7 ajour, khidma, bishin najum, et la nahlet, le premier position, première position, fi résultat de recherche. Par contre, l'ads, le SEA, اللي هي payante, بشكون une visibilité éphémère. معناها, انا اذا كان ما عادش نحط فلوس, نرجع للposition اللي كنت فيها. Par exemple, انا كنت في الباج 10 في position 4. عملت le SEA, donc j'ai payé la publicité, وليت في position 1 ولا position 2 في première page. لهنا إذا كان وفيت البريود اللي أنا عملت فيها الفلوس هذوكم اللي دفعتهم وفيت البريود هذيك باش نرجع للباج 10 في البوزيشن 4 ماهوش باش تتحسن ماهيش تتحسن البوزيشن تاعي خاطرني عملت ادز دونك هذاك علاش فيزيبيليتي اف ام ار إذا كان يوفى الفالور نتاع البوبليسيتي هذيك راني باش نرجع لبلاصتي السيبل ديمو كلي بريسي باش يكون عندي ان سيبل بريسي سيبلاج ديمو كلي بريسي علاش على خاطر كيما قلنا نخدموا على اون بريود طويله دونك هنا نجم نبدل لي موكلي اذا كان لقيت لي موكلي اللي انا اخترتهم ياسر فاغ معناها جو با ما حصرتش نجم نبدل نجم نحسن في الكونتوني اكسيتيرا اكسيتيرا باغ كونتر اذا كان نختار سيبلاج في الموكلي نتاع سيبلاج في دي موكلي في لي سي ا نجم انا نختار حاجه ياسر لارج اللي هي ما تجيبليش الريزلت اللي انا حاجتي بها دونك هذه لا ديفيرونس بين الاس اي او ou le SEA. Les zones de SERP, Tawika. Aoul Haja Serge, nous m'en est SERP. SERP, tout simplement, il y a un mot technique. SERP, pour le résultat, il y a une page, par exemple, page 1, position 1, position 2, Hatechel, position 10. Avec Hawa, c'est le SERP, c'est le résultat de recherche dans un moteur de recherche. نحكيو على لي زون تويكا لي زون دو سيرب فما شكون اللي قال لي البوزيسيون زيرو دونك انا هنا جو في بارتاجي لو موتور دو ريشيرش دونك انا مثلا كي نكتب فالور دو بي هنا في الفالور دو بي عطاني لا بوزيسيون زيرو La position 0, il y a, j'ai maintenant un site avec cnews.fr, où la position 0 a la valeur de pi. Et là, je ne suis pas obligée, quand je neutre le site, de changer l'information. Donc, il y a la valeur de pi, Kadesh. Il y a la position 0. Il y a, ils aiment vraiment, de changer la position 0. معناها تطلع والنجم ونقراوها من غير ما ندخلوا للسيت من غير ما ندخلوا للسيت وي هذيك سي لا بوزيسيون زيرو بيان سور هو مش باش يعطيك لانفورماسيون كامله مي ا بو بري انت لانفورماسيون على الروكيت نتاعك معناها فالور دو بي انت من بعد اذا كان هنا لقيتو ديجا لو سيت بويس كاتاك الريبونس على الروكيت نتاعك دونك عندك برشا شانس كونك تكليكي عليه كوت باش نكليكي على ويكيبيديا مثلا انا خرج لي سي نيوز.fr خرج لي لانفورماسيون طول باش نكليكي عليه خاطر عطاني اللي حاجتي بيه باش نمشي نكمل نتوسع في الريشيرش نتاعي باغ كونتر ويكيبيديا ما طلعتليش بوتيتر انا اصلا ما عنديش شانس ولا ما نخلطش نسكرولي باش نهبط نشوف ويكيبيديا عملت لوكيت طول لقيت سي نيوز باش نكتب على كومون سو سوفينير دو نومبر دو بي وندخل للسيت هذاك دونك هنا الى اي لا بوزيسيون زيرو الى اي بوكو دو شانس que la position 1 ou 2, je l'arbitre entre les sites.
نرجو احنا وين كنا في البريزونطاسيون كاين نورمالمون ben à part la position 0 عندنا les résultats issus de Google Shopping par exemple وقت اللي انا نكتب حاجه نكتب مثلا électroménager نكتب réfrigérateur نكتب chaussures مثلا نجم تجيني الريزلتات من جوجل شوبينغ ديجا كيما هنا كتبت ايباد ديجا جاوني الايباد ساعات ميم با نخلط للسيت معناها بوتيتر انا نلقى الدوموند نتاعي نلقاها في الريزلتات اللي جاتني معناها هنا فما بلوس دو شانس ديجا والا نجم تجيني ريزلتات ايشو من جوجل اكتواليتي نجم تجيني اكتواليتي من معناها اكتواليتي ديجا هي ريبونس على الروكيت نتاعي فما le knowledge graph ديجا اللي هو وقت اللي نكتب par exemple انا نكتب سيلين ديون ساعات يعطيني les informations ولا مثلا درابو دالماني مثلا ساعات يجيني les informations الكل في ال knowledge graph ميم با ندخل نلوج ميم با جو مانتيريس لي سيت الاخرين معناها تويكا كيما جوني هوليداي نعرف عليه كل شيء معناها هكا الدات دو ليسونس نعرف لي البوم نتاعو اذا كان نزيد نسكرولي شويه نجم نعرف لي فيلم دونك هنا نجم نلقى لي زانفورماسيون الكل دو تيب انسيكلوبيديك نلقاهم الكلهم في النولج جراف اللي هو سي ان تيب سي ان سي اون زون دو سير Je pense qu'il faut savoir que la position zéro, ce n'est pas trop, trop apprécié par les gens qui font du commerce électronique. Parce que déjà, si... J'ai dit que la position zéro... Mohamed, est-ce que vous auriez un kit? Parce qu'on n'arrive pas à vous entendre. Pour l'instant, je n'ai pas de kit. J'essaie de... Voilà, je vais lire ton commentaire. Mohamed a dit la position zéro est l'ennemi des gens qui font du e-commerce, notamment ceux qui font du blogging, car il promet à l'internaute d'avoir ce qu'il veut sans cliquer sur le site. Bon, Mariam, Raoul, la présentation tech, moi je ne peux pas dire, mais je vais faire Google. Ah bon? Oui. Ou Haka? Non, mais c'est Google. Voilà. C'est bon? Bon, mais là, ma comptes, je trouve le knowledge graph que j'ai dit. Non. Je pense que j'ai dit que j'ai dit le micro-marsus. D'accord. Avec le knowledge graph que j'ai dit, bon, voilà. بالنسبة لمحمد مثلا كي شفت في الـ في الـ في الـ في الكا نتاع الروكيت باغ اكزومبل نتاع فالور دو بي والا ساعات سورتو لي كيستيون مثلا كما مثلا في انستغرام ساعات الموسيقى تتنحى من ستوري مثلا كما مثلا سينيالي ان بروبليم على انستغرام ولا ساعات تلقى لي زيتاب اللي يشجعوك كونك تدخلوا لو سيت معناها يعطيك كوم ان تيزر عرفت يعطيك تيزينغ على شنو هو ديجا يحكي في الارتيكل ولا انت ديجا تقرا من الديسكريبسيون تلقى بوتيتر الريبونس نتاعك غادي اللي هو هذايا سي ان بلوس على خاطر ان اوتر سيت ميم با ياخذ لوبورتونيتي هذيك كونه يفسر لك دونك لهنا سي ان بلوس بوتيتر بور ل مازلتو في الديابو نتاع بي Les gens la présentation. C'est bon, ok. Donc, peut-être que l'e-commerce, tout le Mohamed à la khater l'arbib, mais tu fais l'article même pas, même pas tout le déchel, peut-être que c'est à négocier. Hein. Donc, peut-être selon le besoin du client, selon le produit, c'est d'après Blixi Belakus. Le produit, il est tu fais la position zéro, il aura plus d'opportunités de clic, donc c'est à négocier ça. بالنسبة للوان بوكس اللي هو كيما مثلا الميتيو وقت نكتب انا ميتيو يجيني البوكس اللي فيه ديجا فيه لي تمبيراتور وفيه اصلا على معناها لي بروشان جور اكسيتيرا دونك هذوما لي زون دو سيرف لي ديفيرون زون دو سيرف اللي شفناهم ديزولي تاو نشوفوا لي زالغوريتم دو جوجل
أول حاجة احنا من بكري نحكي بروميير بوزيسيون سور جوجل ميور بوزيسيون سور جوجل دونك ديما نحكيو على جوجل لو موتور دو ريشيرش علاش نحكيو ديما على جوجل نجمو تقولوا لي علاش ديما نحكيو على جوجل لو ريفيرونسمون فما اللي يقول كاريمون انا جو فو ايت ريفيرونسي سور جوجل مانيش نسمع فيكم نجمو تكتبوا في الديسكسيون كنا باش تكون اسهل اسكو فما شكون ينجم يقول لي علاش ديما نحكيو على جوجل علاش ما يجينيش واحد يقول لي انا جو فو اتر ريفيرونسي سور ياهو مثلا il occupe 9 à 93% de la part de marché oui صحيح صحيح محمد جوجل سي المونوبول ما سمعتكش غسان كنت نجم تكتب اوكي Donc, c'est le plus utilisé. Oui, Khalil, Monopole, Kelima, oui, oui. Le meilleur moteur de recherche. Al-Khat, déjà, Andou, qui m'a parlé, mais je vais dire, je vais dire, Mohamed, 92,8% de marché, Andou Google. C'est le part de marché des moteurs de recherche, c'est le grand part de marché des moteurs de recherche. بعد هكا دي بورسنتاج صغار بينغ وياهو بايدو ياندكس وداك داك جو اكسيتيرا دونك هنا انا وقت اللي جو في اتر ريفيرونسي سور لو موتور دو ريشيرش جوجل انا نكون متاكده اللي باش نكون ريفيرونسي زاده في بينغ ولا ياهو ولا اكسيتيرا خاطر برينسيبالمون لي معناها لي ريغل بور اتر ريفيرونسي في جوجل باش يكونوا ماهمش بعاد عليهم بينغ وياهو دونك باش نكون سيغمون ريفيرونسي زاد على بينغ اما احنا ديما نحكيو جوجل جوجل على خاطر ديجا 93% من المارشي ديجا عندي ولهنا باش ينجم جوجل ديجا il contrôle ولا يعمل دي ريغلومونتاسيون pour لي سيت يلزمو دي الجوريثم دي الجوريثم باش ينجم il contrôle si ou la qualité si ou les caractéristiques اللي يلزم موجودين باش يكون ان سيت ريفيرونسي ديجا في un moteur de recherche كيما جوجل هذوما لي برينسيبوز الجوريثم بيان سور قاعدين كل مره قاعدين يتزادوا قاعدين يتطوروا فما بلوزيور الجوريثم اللي هما قاعدين ديجا دي ميز اجور فماش برشا فما جون ابديت كور ديجا قاعدين يخدموا فيه دونك كل مره قاعد لي الجوريثم قاعدين يتبدلوا و بور ان ريفيرونسور ويب الكوشمار نتاعو كونهم يقولوا له راهو جوجل يعمل فيه في ميزاجور والا قاعد يعمل في الجوريثم جديد والا علاش على خاطر القواعد كلها تتبدل يولي يلزمو ياخذ باله من حاجات ما كان يخدم بهم نورمال مثلا قبل دي تكنيك نتاع لي زاشا دي ليا والا دي تكنيك تنحكيو عليهم من بعد اللي هما يتسموا دي تكنيك بلاك هات ما كانوش فريمون معناها بيناليزي ويخلط السيت نتاعك يتيح كاريمون تويكا ولينا الحاجات هذوما ردوا بالنا منهم نحكيو ابوبري على لي برينسيبوز الجوريثم تاع جوجل عندنا الالغوريثم كافي كي فابوريز لي سيت كي زون ان طون دو شارجمون رابيد لهنا دوبوي 2010 تويكا الحكايه عندها بريسك 11 سنه ومازالت تاخذ في ديجا في فالور اكثر واكثر معناها ولا لو سيت اللي عنده طون دو شارجمون لون فريمون في سامايتي علاش على خاطر ديجا لي انترنت احنا قبل ما نخلطوا لي الجوريثم ولي روبو دو جوجل ديجا الانترنت في حد ذاته ولا ما عادش الباسيونس ان ني بلو باسيون دونك احنا ديجا تشوف من روحك انت اذا كان تدخل تلوج على حاجه تدخل ان سيت ان دو ما يتحلش اوب تعدي للسيت اللي في دوزيام بوزيسيون كيف ما تحلش ان دو تخوا سكوند hop تتعدى اللي بعده دونك لو كليون ولا الانترنت اي ني بلو باسيون لهنا لازم انا كريفيرونسور ويب
عندي ان سيت ريفيرونسي اول حاجه نشوفها بلوتو هي من الحاجات اللي نشوفهم ونعطيهم قيمه كبيره لو طون دو شارجمون. بعد فما الالغوريثم باندا اللي هو كي شيرش ايفالوي لا كاليتي دي سيت. لا كاليتي دي سيت في حد ذاتها احنا تنزيدو نشوفوها من بعد لا كاليتي دو كونتوني لا كاليتي دي ايماج لا كاليتي دو بارتاج دارتيكل باغ اكزومبل لا كاليتي دي مو كلي شوازي. هذا شنو معناها لا كاليتي؟ هنا الالغوريثم باندا الوغ لا واقف بالمرصاد للكاليتي على خاطر سورتو تويكا معناها مش اكهاو الانترنت ما عادش باسيون مي زيد ولا يحب على الكاليتي ولا يحب على انفورماسيون صحيحه ولا يحب على انفورماسيون تخلط له معناها فلويد. دونك هنا كلها تدخل فيها الكاليتي دو سيت. فما زاد الالغوريثم فريشور كي افيش لي ريزولتات بلو ريسونت هذاك علاش ديما السيت حتى اذا كان السيت نتاعي يخلط البروميير بوزيسيون وحتى للبوزيسيون زيرو اللي هي سي ان لوكس ان سيت يخلط البوزيسيون زيرو يلزم ديما جو مي اجور الكونتوني نتاعي باش نجم نسنس الروبو نتاع جوجل يجي يعمل طلع على السيت نتاعي باش ديما يلقى كونتوني جديد ديما يجيني ديما يخليني في البوزيشن اللي انا فيها. دونك انا اذا كان السيت نتاعي مريقل وفيها ان كونتوني دو كاليتي و ان كونتوني فريش اللي ديما نعمل فيه لي ميزاجور واللي نزيدو دي كونتوني جدد ونزيدو سورتو نحسر في اليوزر اكسبيرينس نتاعو اكسيتيرا. دونك هنا باش نقعد جو في غاردي لا بوزيشن اللي انا فيها. ابري فما الالغوريثم بانغوان اللي كي بيناليز لي سيت كي روسوا ترو دو ليان. هنا نحكيو من بعد نزيدو نحكيو فيها في الباك لينكس اللي هو معناها فما برشا دي ليان اللي كيفاش معناها يتحطوا في السيت نتاعي اللي هما معناها دي ليان يهزوا يخرجوا من السيت نتاعي يهزوا لدي سيت اخرين. دونك اذا كان انا نكثر من لي ليان هذوما يجي بانغوان ويبيناليزيني. شنو معناها لا بيناليتي؟ لا بيناليتي هو كون السيت نتاعك يتيح يولي ما عادش فيه فيزيبيليتي ما عادش يدخلوا له. دونك هذا شنو معناها؟ انا معناها كي نقول بيناليزي هذا شنو معناها لا بيناليتي؟ معناها اني السيت نتاعي ما عادش باش يتشاف. L'algorithme top heavy pénalise les sites ayant trop de publicité en ligne de flottaison. La ligne de flottaison est liée juste à le PC, معناها قبل ما تسكرولي. إذا كان تدخل للسيت وتلقى فوق la ligne de flottaison كلها publicité, هنا تخاف كونك tu seras pénalisé de pingouin. من الالغوريثم بانغوان يلزمك تقسم موا انا كيف ندخل للسيت نلقى كوميم كونتوني ماهوش سيت باش نلقاه من الاول معبي بالببليسيتي ومن بعد نلقى الكونتوني لوتا. دونك هنا يلزمني جو في اتونسيون او بلاسي لي كونتوني ببليسيتير نتاعي. سامحني انا قلت بانغوان توب هيفي هو اللي باش يبيناليزيني مش بانغوان. اوبس اوبس اوبس. Pirate, l'algorithme pirate, il supprime les sites de téléchargement illégal. Donc, Wadha, il pénalise les sites de téléchargement illégal. Qui m'a sarat marafi un site marouf, il y a déjà il téléchargé ou menou la flemme piratée. Donc, Wadha, il a été pénalisé. Zed. Ben, fama le l'algorithme exact match domain pénalise les sites dont le nom de domaine est un mot clé populaire. Hebe ya par exemple qbel 2012 qbel 2012 kan qbel dima yestamel le nom de domaine ikoun mot clé mathalan plombierfrance.fr wa illa ma na'rfch ana مو كلي حاسيلو تتحط هي في النون دو دومين اللي هو داك ما عادش براتيك ما عادش يخدموا به البراتيك هذاك ولا النون دومين سولو لو نون دو لا سوسيتي. هنا يل بيناليز لي سيت اللي يبدا ان نون بوبولير ما نعرفش انا ان نون بوبولير ان مو كلي بوبولير اللي ينجموا يستعملوه في النون دومين دونك يل سورا بيناليزي. Payday pénalise les sites où le spam d'argent est important. Colibri, il tente de comprendre les contenus indexés. Pigeon, l'algorithme Pigeon, il vise à améliorer
les résultats logos. Par exemple, qui marque avec les chaussures Tunisie, il y a le résultat local, le référencement local. Le HTTPS, déjà, il y a les étoiles primordiales. Ils aiment, ils ont déjà, et ils favorisent les sites sécurisés, HTTPS. Mobile friendly, les recherches, les internautes, ils font leur recherche sur les mobiles. Donc, il y a des cas où les icônes sont intéressants, responsive ou icônes l'expérience déjà. Ils favorisent le site en comptabilité mobile, qu'on l'expérience d'un site sur le mobile déjà une expérience belle. Le Rank Brain, il répond via l'intelligence artificielle aux requêtes complexes. Par exemple, un cool coiffeur près de chez moi, مثلاً. Le Rank Brain ou le Burt Zeda, ils font ils déjà, مثلاً, finable, ou ils font مثلاً, finable, في بلاصة معينة, ou ils font un ou le coiffeur اللي بحدايا, ou يعطيني déjà les résultats هذوكم اللي بحدايا. Donc, ils font déjà, ils ont dit auprès de chez moi, nous sommes en place de la place. C'est l'intelligence artificielle, il intervient. L'index mobile first, il améliore le positionnement des pages mobiles. Donc, on a dit, l'expérience mobile. Bert, qui m'a dit, avec Brain, il est il essaye déjà les requêtes sur Google qui fait le requête ou alors on écrit l'expression qui fait mahi ya معناها ساعات حتى question qui fait mahou ou on شوف la réponse معناها قاعد يفهم فيا هنا يدخل الدور نتاع l'intelligence artificielle. Bon, قاعدين مانيش قاعده نقرا في الديسكوشن Ok. Ben, des techniques اللي يلزم نخدمهم على une période اللي نبدأ نحكي ومن 6 شهر وانت طالع selon bien sûr nombre de pages, nombre de mots clés etc. Bon, selon site نجم نحكي على période ce qui est sûr ماهيش جمعة ce qui est sûr ماهوش في شهر معناها كما هذية هو نقطة معناها yeah, if you could make us number one on Google over the weekend that would be great. معناها ما ينتظرش اللي باش تخدم معاه يقول لك اسمعني انا مزروب ونحب نخدم للسيو ونحب في البوزيشن ما يسالش يقول لك المهم في الباج الاولى نحب روحي في البوزيشن 5 من هنا لاخر الشهر قولوا امبوسيبل قولوا تمشي للاسيا تمشي للريفيرونسمون بيان اما ناتشورال راهو يلزمك تاخذ وقتك يلزمك تعمل لوجيت نتاعك وتعمل لي زيتاب اللي باش نشوفوهم من بعد باش نجم تكون بوزيشوني في لي بوزيشن اللي تحكي عليهم هذا دونك ديما يلزم نحطوا في بالنا ناخذ وقتنا بور لو ريفيرونسمون ناتورال تويكا ايتابليو اون استراتيجي نبداو نحكيو على استراتيجي احنا قلنا لي احنا خدينا ديجا ان بروجي خدينا لو سيت ويب اللي بعد ما حكينا مع لو بروبريتير دو سيت وقلنا له راه ماهوش بالليل ونهار باش تكون في البوزيشن 1 ولا البوزيشن 2 نبداو نحكيو على استراتيجي اس اي او أول حاجة نعملها أنا جو سوي اون مارك كيما قلنا بكري نبيع في صبابط أنا نبيع في صبابط صبابط نساء ما نخدمش صبابط رجال وما نخدمش صبابط نتاع صغار نخدم في صبابط نتاع نساء هنا يلزمني يكون نعرف السيكتور داكتيفيتي اللي أنا نخدم فيه نعرف شكون اللي معايا يبيع في صبابط نساء ونعرف شكون اللي معايا في الانتوراج شكون معايا لهنا معناها في المارشي التونيزيان ديجا وماذا بيا زاد عينيا على البرا نسالش دونك نعرف هنا السيكتور داكتيفيتي نتاعي لازمني نعرف روحي وين حطيت روحي من بعد نمشيو للترانش داش انا نبيع صبابط اللي هما اورثوبيديك اللي هما نتاع نساء اكاهو اورثوبيديك اللي هما نتاع نساء فئه معينه اللي رتح وساقين واللي فيهم معناها ان تريتمون معين سولون السمال اكسيتيرا
هنا عارفة الترانش داج متاعي شكوني، عارف شكون باش يشري من عندي. مي اتونسيون، الترانش داج هذيك مش معناها ما نحكي كاشي مع لي فام انتر 50 ans و 65 و بلوس مثلا، لا. ما تنساش كلي فام هذوكم عندهم ديجا بناتهم ولا وليدهم عمرهم 18 ans يحبوا يشريوا لأمهاتهم كادو. فما راجل يحب يشري لمرته كادو زيدا الشليكة المرتاحة هذيك. فما رجال زيدا في العمر هذيك اللي يحبوا يشريوا لنساهم. دونك هنا مش معناها انا راني باش نحكي مع الترانش داج هذيك كهاو، انا باش نبيع للترانش داج هذيك، اما راني نحكي زيدا مع الترانش داج الاخرى على خاطر هي باش توصلني للسيبل نتاعي ديجا، اللي هي ديجا مسيبل، معناها ديجا الترانش داج هذيك ديجا مسيبل. فما لو سيكس، ما عارفه روحي انا نبيع في سباب تاع نساء، كيما قلنا مش معناها مانيش باش نحكي مع الرجال، لا باش نحكي زيدا جو في مدغيسي لليزا باش ينجموا هما يشريوا ولا باش ينجموا هما يجيبوا نساهم ديجا. ستاتيو بروفيسيونيل لهنا، اذا كان انا مثلا مانيش نبيع في الشلايك، مثلا انا نبيع في اللي ساك ما نعرفش كي تعرفوا تجيب هكا تعمل في دي كومباني باش بور لي ساك هذوكم ان كوير بور اون كاتيجوري معينه اللي هما لي بروفيسيونيل وكل. دونك انا لهنا جو في مدرسي للعباد اللي تخدم، خاطر انا اذا كان عبد من 65 بلوس باش نعطيه الساك هذاك ونقول له راه الساك هذاك تنجم تهز فيه البي سي نتاعك ويحميه اكسيتيرا، ماهوش باش يكون انتيريسي جمله واحده معناها. دونك هنا هذاك علاش الفو ايدونتيفي السيبل، وهذايا ايدونتيفي السيبل ماهوش كيف الريفيرونسمون في اي حاجه باش تخدمها بور لو ماركتينغ ديجيتال سواء pour la rédaction, si oui, pour le community management, etc. Rahou Dima, ils ont mis identifié si belle terre. Fini Haja, et n'allez-je manger d'un âme sur le référencement? Allez-je Haji Brouhi, position 0, la position 1, voilà. Ils ont mis un objectif. Alors, يلزمني جيتابلي ليكسبيرتيز نتاعي ديجا في الدومين، خاطر مش انا معناها حاطه روحي في البوزيشن زيرو ما نعرفش بالادز والا والا بالريفيرونسمون ناتورال، اي جيكسبليك با والا جو ترونسمي با ليكسبيرتيز نتاعي في السيت ويب مثلا، يكون السيت ويب انا محطوطه في البوزيشن زيرو ولا البوزيشن 1 وانا معناها مانيش جي بيان بريزونتي ليكسبيرتيز نتاعي. Générer de nouveaux prospects. Déjà, dans les commentaires, dans la discussion, pour augmenter le chiffre d'affaires, pour augmenter la vente. Donc, et pour de nouveaux prospects, vendre des produits ou des services. Bien sûr, surtout, il y a un site e-commerce. وإلا أنا كابيني مثلا كابيني دو كونسلتينغ، نحب أنا وقت اللي في الروكيت مثلا تكتب كابيني دو ديكسبرتيز ولا كابيني دو كونسلتينغ تونيزي، ماذا بيا أنا نطلع لولانية ولا كابيني دو كونتابل أون تونيزي، نطلع أنا ما بين برشا أون تونيزي. إي أوسي بور فيديليزي فو كليون. سوبوزون أنا في البوزيسيون 1 وعندي دي كليان ديجا اللي يدخلوا للسيت نتاعي يلقاوه رزين، يلقاوه والا يكتبوا باغ اكزومبل كونتابل تونيزي يلقاوني انا في الديس ولا في الناف. دونك هنا يشوف اللي انا مانيش قاعده نخدم في ليماج نتاعي، يلزمني زاد جو سواني مثلا يبدا عندي ان بلوك في السيت نتاعي اللي انا ديما نحط فيها كونتوني updated يكون هكيكا، معناها جو غارد لي كليون تاعي ديما يجوني للسيت اي هكيكا تصير الفيداليزاسيون دي كليون. فوالا باهي، حكينا على اون استراتيجي احنا ديجا. الوغ هذايا اكزامبل من اون استراتيجي اللي هي بون تتعدى باللي سيتاب هذوما، اي ابخي ال دوات اتر ادابتي سولون لو بروجي ولا سولون لو سيت. اول حاجه نبداوها، انا جاني ان كليون ومعناها مازلت كي غير باش نخدم لو بروجي، مازلت ما نعرفش على حاله السيت، لا طون دو شارجمون نتاعو، لا ليتا دي مو كلي ديجا شنو حاطط.
دونك باش ناخد ما نبديش طول هيت وتنحط لك لي موكلي اوكي وتنخدم لك لو بروجي اول حاجه نعملوها سي دو فير ان اوديت اللي هو باش نشوف الحاله نتاع السيت شنو اللي فما شنو لي براتيك ديجا اللي فما في السيت شنو هما لي موكلي اللي خادم بهم شنو الكونتينو في حد ذاته اللي موجود وهنا من غادي نعمل اون استراتيجي مثلا انا لقيت لي سيت ما فيهش اي ني با ريفيرونسي جمله ما فماش دي موكلي ديجا كاتب كونتينو كهاو ما فماش دي موكلي طون دو شارجمون ياسر رزين سواء على الموبيل سواء على الويب بيغ انكور اذا كان ما فماش يكون ماهوش ريسبونسيف معناها كي نحلو على التليفون نلقاه ماهوش ادابتي للافيشاج نتاع التليفون لهنا باش نحط لي استراتيجي راني الشهر الاول باش نخدم على تيليتيل الشهر الثاني باش نخدم على تيليتيل اكسيتيرا هنا تكون عندي استراتيجي على شنو باش نخدم بيان سور نفهم الكليون شكون السيبل نتاعو كيما حكينا شنو لوبجيكتيف انه باش يعمل ديجا للاس اي او الاناليز كونكورونسيال انا وين في المارشي شكون لي كونكورون نتاعي نعرفهم بالاسم وندخل للسيت نتاعهم ونعمل الفي كونكورونسيال لا ليني اديتوريال شنو شنو شكون اللي كتب الكونتينو كيفاش مكتوب اسكو الكل كاتبوا نفس العبد اسكو فما ان ريداكتور ويب دونك هذا من كلهم نعرفهم وقت اللي نعمل لوديت ونحط استراتيجي اس اي او نتاعي مريم كملنا من هذا سي بون نتعداو للغوشيرش سيمونتيك انا ان بروجي مثلا كما قلنا في الشوشور مريم ثم سيرين كانت تدخل برون ما عرفتش عندها اش عندها سيرين حبيت نقول لك لوديت شكون يعملوا اليو اكس يعملوا والا شكون بالضبط مانيش نسمع شنو هو قلت لك الاوديت شكون يعملوا اليو اكس لالي تعملوا انت كريداكت كريفيرونسور ويب انت اللي تعمل معناها لو ريفيرونسور ويب هو اللي يعمل لوديت خاطر هو ديجا هو اللي باش يخدمها الخدمه دونك هو اللي يعمل لوديت ويحط استراتيجي نتاعو دونك هنا سي خدمه لو ريفيرونسور سي بدات دكا ميرسي ماريا اوكي سامحوني راني نسمع فيكم بالصعيد ما نعرفش اسكو المشكله من عندي والا ما نعرفش اون توكا سامحوني باي دونك سي هنا خدمه لو ريفيرونسور ويب سي بدينا في الخدمه قلت احنا خدينا لو سيت من عند ان كليان بدينا نخدموا على رواحنا حطينا سي لا استراتيجي وبدينا بالغوشيرش سيمانتيك دونك هنا نشوفوا لو دومين قلنا احنا نبيعوا في صبابط اورثوبيديك بور لي فام اللي هما من 40 من 40 طون حتى شي 65 بلس دونك هنا نشوف بيان سور مع الكليان لي مو كلي جينيرالمون ان مو كلي برينسيبال بارطاج ومع 2 3 مو كلي سيكوندير selon le contenu شنو موجود دونك هذا كله باش يكونوا فما دي بروبوزيسيون من عندي انا ريفيرونسور ويب ا فاليدي افيك لو كليون ما نجمش نتصرف وحدي على خاطر توت فاصون لو بروجي ماهوش مانيش انا موليت المارك معناها دونك انا باش تكون ديما فما كورديناسيون مع لو كليون دونك باش نحط دي اكسبريسيون تنشوفوا من بعد لي زوتي بور ريشيرشي لي مو كلي اكسيتيرا وديما نرجعوا ديما عينينا على الكونكورون الكونكورون فاش قاعد يخدم الكونكورون شنو هما لي موكلي اللي هو بوزيشوني عليهم الكونكورون ديما عيني على الكونكورونس دونك ديما الفي كونكورونسييل موجوده ثالثا نتعديو للثالثه ايتاب اللي هي ستركتور دو سيت احنا شفنا من الاول في لوديت شفنا السيت نتاعنا فيه مثلا فما دي تيتر نورمالمون ما يبداوش موجودين فما في المنيو دي زانجلي نورمالمون ما يبداوش موجودين يلزمهم تحسينات تعديلات دي ميز ان فورم لي باج دو ديستيناسيون ماهمش هما لابوريسونس ماهوش هما هذا الكل ولا ستركتور لا ريستركتوراسيون دو سيت لهنا يكون بيان سور اوبتيميزي سولون لي تكنيك اللي من بعد باش نشوفوهم الاوبتيميزاسيون اون سايت اللي هي هنا باش ندخلوا في الريداكسيون احنا معنا سي ركحنا الستركتور نتاع السيت تكنيكمون معناها لو سيت سي بون ريغل سيمانتيك جبنا لي مو اللي حاجتنا بهم تويكا باش نبداو في الاوبتيميزاسيون اللي هي الاوبتيميزاسيون دو كونتينو لي باليز تنشوفوا لي باليز تايتل لا باليز ديسكريبسيون
meta description, la balise alt نتاع les images. هنا les éléments déjà اللي فيهم contenu باش نحسنوهم بك لي مو كلي اللي ديجا عملناهم. كملنا سي كملنا من السيت اون سايت سي كملنا باش نخرجوا من السيت باش نمشيو لي باك لينكس. لي باك لينكس اللي هو تنزيدو زاد نشوفوا شنو معناها اللي هو اني نمشي نعرف روحي عندي سيت اخرين باش ينجم جوجل هو زاد يستعرف بي اللي انا موجوده. دونك الاوبتيميزاسيون اوف سايت اللي هي برا من السيت تشمل اني نمشي نحط لي ليان نتاعي ديجا برا، تشمل اني نعمل ريفيرونسمون سور لي ريزو سوسيو نمشي نخدم شويه كالسوشيال ميديا، وتشمل زاد الريفيرونسمون لوكال اكل فيش ما جوجل ماي بزنس نعملوا عليها طله، هذيك زاد تعاوني برشا في الريفيرونسمون ناتشورال، على خاطر اذا كان انا باش نكتب شوشور تونيزي وانا ديجا عندي فيش جوجل ماي بزنس باش تطلع الفيش بتاعي وباش نطلع انا على المابس، وكان زاد عبيد فما عملوا دي كومنتير وخليوا دي زامي باهين باش يطلعوا لي كسانك اتوال، وهذا يعاوني برشا برشا. هنا كملت شويه الخدمه بلوتو مش كملت، قاعده نخدم في الخدمه بتاعي، خاطر الخدمه هذه تقعد تدور نكمل نخدم هذا الكل، نعمل كنترول لروحي فما مشكله، نعمل اوديت نشوف روحي سيبو مريقلة ولا نرجع الخدمه نخدمها، نقعد ندور فيها اون بوكل هذيا كيما قلنا بكري، خاطر الالغوريثم يحبني ديما اجور ويحبني سورتو عاد اذا كان عمل لنا هو دي ميز اجور ولازمني نتبعهم، دونك لهنا يلزمني نخدم اون كونسيديراسيون. لهنا محمد الوفي لا ما، تفضل محمد. Je ne sais pas si vous m'entendez ou pas. Saïb. Non, je m'ai dit que tu as une question, mais je suis là. Ce n'est pas une question, mais c'est juste une contribution, si j'ose dire ça. Je ne sais pas si vous m'entendez ou pas. Oui, bon, et Nazarif, quand tout le monde vous entend, vas-y. En tout cas, je vais essayer de parler un petit peu fort pour... On arrive à entendre. Ben, d'accord, super. Très bien, vas-y. Alors, j'ai voulu juste ajouter un petit truc au niveau de l'optimisation on-site. Okay. Vous avez parlé de tout ce qui est balise, HN, meta title, description, oui. Etc. Machin. Vous avez parlé de tout ce qui est contenu, bien sûr, mais vous avez oublié un truc très, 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 très important à mon avis. Vu que je suis un petit peu dans le domaine du référencement naturel, il y a le maillage interne qui est très, très important, notamment quand on parle de la stratégie du cocon sémantique, qui est la stratégie la plus utilisée par les gens qui font du commerce électronique aujourd'hui, qui arrivent à optimiser leur site et à placer leur site sur les mots-clés les plus concurrentiels, sur les premières positions, sans même avoir besoin de faire des backlinks. Une petite contribution que j'ai voulu faire, sinon, je n'ai pas de questions. Merci, Mohamed. Oui, on va parler de ça déjà. On va parler avec détail sur, sur l'optimisation en site. Mais Zeda, Mohamed, à part que pour expliquer, اللي قالوا محمد المياج انترن هو كو تحط اليام مثلا باج داكوي تحط اليام تاعها ولا انكر تحطو مثلا في الباج في اون باج مثلا في الانجلي تاع نو سيرفيس باغ اكزومبل، دونك سي سا سي دو ميتر لي ليان فير ان ليان انتر لي باج. هنا زيد ابار اللي قالوا محمد مثلا انا جي كريي اون نوفيل باج مثلا سيرفيس، انا وليت نعمل سيرفيس لوكاسيون دي بيرو باغ اكزومبل في السيت نتاعي، الباج هذه جديده مازالت، دونك يحب لها وقت سورتو باش الغوبو نتاع جوجل يدخل لها باش يعمل لها لاندكسيون باش يفويق بها ديجا اللي هي فيها كونتوني وليت معناها اون باج جديده. نحط اليام نتاعها جيسيي دو لينكي الباج هذيك في الباج داكوي نحكي عليها مثلا، والا نحط اليام نتاعها معناها في الباج داكوي هكيك الروبو ديجا في حد ذاته الروبو جوجل قبل الانترنت كيف يدخل الباج داكوي، خاطر جينيرالمون الباج داكوي هي اكثر باج يدخل لها ديما الروبو دو جوجل، يلقى ديجا اليام تاع الباج هذيك يدخل له، دونك يتعدى الباج هذيك سوغا اندكسي ويفطن اللي فما كونتون جديد.
والانترنت زاد اللي كان هو مستانسي لا توندونس ا فيزيتي لا باج داكوي اذا كان باش ينزل على اللين هذاك يشوف ديجا فما ان كونتوني كي لوي انتريس في في اللين هذاك باش يكليك عليه باش يهزو للباج ابار بيان سور لامبورطونس اللي قال عليه محمد ميرسي محمد بور فوتر كونتريبيسيون ان باس تويكا للي مو كلي ما نحكينا احنا على على استراتيجي في استراتيجي نتاعنا على لي مو كلي عندنا دي تكنيك اللي يخليونا انشوازي لي مو كلي منها لا سوجيسيون سور لي موتور دو ريشيرش باغ اكزومبل انا لهنا با تاو جو في بارتاجي الباج نتاع جوجل واذا كان بعد ما عاودتش رجعت لكم بريزونطاسيون ذكروني مثلا انا هنا باش نكتب انرجي انا حاجتي بانرجي فوتوفولتايك مثلا لي سوجيسيون ديجا هذوك فما انرجي فوتوفولتايك انرجي فوتون فورمول انرجي فوتو سانتيز هذم الكل ينجموا انرجي فوتوفولتايك انكونفينيون ينجموا ديجا يعطيوني دي زيدي نتاع دي مو كلي اللي انا بوتيتر ما جاوش على بالي بوتيتر ما كنتش مفكره فيهم دونك هذايا ديجا سي ان سورس de des mots clés plutôt les suggestions sur les moteurs de recherche ben donc هنا رجعت للبريزونطاسيون كاين كوم كوم شو attends je forme en bas les générateurs de mots clés attends bas de diapo هذه نشوف l'analyse des mots clés de la concurrence كيما قلنا بكري ديما عنا على الكونكورنس الكونكورنس في شنو تحكي الكونكورنس شنو ما لي مو كلي نجم انا ديجا من لي ريبيتيسيون اللي يصيروا في الكونتوني نتاعهم ديجا نفهم انا شنو ما لي مو كلي و بون نجم نشوفوا ديجا لي جينيراتور دي مو كلي هكي تشوفوا في الـ في الادز جوجل ادز وي هكا ولا وي اون تران دو فوار سا وي وي تري بيان باي في اليوم هذيا نبعثوا في الديسكوسيون نتاع الديسكوسيون نتاع زوم ديجا موجود اللي هي لوتي نتاع الادز دونك من هنا اللي باش يعمل ادز اللي هو الاسيا باش يعمل الاد يستعمل لوتي هذه مي احنا باش ناخذوا منها اوتي اللي هي ماهيش بيونت اللي هي البلانيفيكاتور دي مو كلي اوتي دو بلانيفيكاسيون دي مو كلي تروفي دي نوفو مو كلي اوكي انا جو سوي اون تران دو شيرشي دي نوفو مو كلي كيما قلنا باش نحكي على انرجي فوتوفولتايك obtenir des résultats. Ben, لهنا déjà, عطاني des idées على les mots-clés. انا هنا حطيت énergie photovoltaïque. هذوما les résultats اللي عطاهم لي. Donc déjà, عطاني énergie photovoltaïque. Panneau photovoltaïque, par exemple. انا ما خممتش فيها. نجم نحكي في الكونتوني. Panneau photovoltaïque. Panneaux solaires, prix, kit, panneaux solaires, etc. Donc, là, j'ai eu des idées pour les mots-clés impériques. Enfin, un nombre moyen de recherches mensuelles. Et donc, très important, à la khater, on a, par exemple, une chauffe et l'énergie photovoltaïque, bin 10 ou 100, on a un panneau photovoltaïque recherché, bin 100 ou 1K. Là, bien sûr, je vais choisir un haoul, il y a un الكونتوني اسمح لي نختار بانو فوتوفولتايك ميو كو انرجي فوتوفولتايك على خاطر وقت اللي باش نختار ديجا باش نختار باش نختار موكلي يلزمني جو برون ان كونسيديراسيون ثلاثه حاجات الحاجه الاولانيه اللي هي النومبر دو ريشيرش اللي شفناها ديجا
هذه على لوتين تاع الادز. دونك قلنا نختاروا بانو فوتوفولتايك خير من نختاروا انرجي فوتوفولتايك. فوتوفولتايك وحده هي خي اذا كان انا باش تعاوني فوتوفولتايك ولا بانو فوتوفولتايك وبلوريال اكسيتيرا. نجم من هنا ناخذ بلوزيور سوجيسيون. الفاكتور الثاني اللي هي الكونكورنس. شنو معناها كونكورنس؟ معناها انا كي نجي لهنا في جوجل نكتب انرجي فوتوفولتايك نشوف النمبر دو ريشيرش هذايا اللي هو 696000 ريزولتا. ديجا فيها برشا كونكورنس. انا اذا كان نشوف بانو فوتوفولتايك اللي ورا هذي هو ديجا اللي الى سوجيستي سوجيري باش نلقى 525000. هنا الكونكورنس على بانو فوتوفولتايك اقل. دونك انا يساعدني كي تبدا كونكورنس اقل باش انا عندي بلوس دوبورتونيتي كوني نطلع في لي بوزيسيون الاولى. دونك هنا شفنا اول حاجه نمبر دو ريشيرش يلزمو طالع، الكونكورنس تكون هابطه. ثالث حاجه سي لا بيرتينانس. شنو معناها بيرتينانس؟ معناها انا كون جو تاب بانو فوتوفولتايك يلزمني نلقى مي كونكورون. سي محمد عنده ما يقول، تفضل محمد تفضل. Est-ce que vous m'entendez comme ça, non? Oui, elle a ce matin d'arrive à ma je mets à parler de moi et ce matin que me dit. D'accord. Ce que j'ai voulu dire, c'est pour la concurrence. Je ne sais pas si, je ne sais pas si on peut juger la concurrence par rapport à un mot-clé sur la base de nombre de pages qui sont sur les SERP, qui sont sur Google, en fait. À mon avis, je pense qu'il vaut mieux utiliser des outils qui nous donnent le pourcentage de la concurrence sur un mot-clé bien déterminé, à savoir, par exemple, c'est l'outil le plus utilisé par les responsables SEO dans le monde entier, SEMrush. Il nous donne une note sur le mot-clé. C'est-à-dire, il va nous dire, par exemple, que ce mot-clé-là, il est concurrentiel à 20% ou bien à 10% ou là à 80%. Au naturel, Mohamed, tu parles. Bien sûr, je parle du naturel. Ouais. Je ne parle pas de Google Ads, non, du naturel. Je vous conseille d'utiliser SEMrush pour déterminer la concurrence par rapport à un mot-clé donné. Bien sûr, outre la concurrence, SEMrush, il vous donne des dizaines d'informations sur les mots-clés, les backlinks, le nombre de recherches, le nombre de fois que le mot-clé sera tapé en France, en Tunisie, au Maroc, en Algérie, au Cameroun, partout dans le monde entier. Et vous pouvez même suivre les résultats de votre stratégie SEO vis-à-vis ou la... محمد مازال تحكي مش نسمع فيه. On a perdu Mohamed. Tu peux continuer. Oui, d'accord. Alors, bon, j'ai partagé déjà معاك SEMrush à la discussion de ta Zoom. Merci Mohamed. Merci pour votre intervention. Alors, donc, هنا حكينا على les générateurs des mots-clés. Ou kiffe-je, on peut choisir un autre mot-clé. Ou tawika, bon, il faisait de choisir, à part de choisir. À part que choisir des mots-clés, l'ihumaïkuno concurrentiel, l'ihumaïkuno pertinente, l'ihumaïkuno firme, un grand nombre de recherches déjà, et sont recherchées. Il faut choisir des mots-clés de l'entrée. C'est-à-dire, admettons la requête, l'entrée, fait, par exemple, deux, trois mots, admettons précis. Un exemple, je tape le mot écran tout simplement. Je vais voir déjà ma barre.
هنا إذا كان نكتب écran tout simplement ou un hashtag écran 43 pouces par exemple. باش نلقى الغوشيرش ياسر ياسر فاك ماهيش بريسيز انا كي كتبت اكران طلعوا لي تونيزيا السيت نتاع تونيزيا اللي هو يحكي على لي زيكران وكا هاو دونك ما طلعليش لي اتش تي بي جو في بريسيزي باش نكتب اكران تي في لهنا بديت نخسر ديزولي مريم مريم اعمل اميوت مريم مريم اعمل اميوت مريم حط اميوت الو الو مريم صافية الميكرو نتاعك ولا ميوت مريم مريم الميكرو نتاعك ميوت راه Voilà. C'est bon, je dis que je suis déjà en train de me dire. Donc, je compte sur la recherche. Écran TV, la recherche est très importante. Je suis les écrans tablettes ou les écrans de screen ou les écrans TV. نزيد نجم نزيد نحسب كي نحط انا اكران تي في 43 بوس ليت جاني ديريكتومون جاني بيان اللي انا حاجتي بيه دونك انا كون جو كليك على سي ديسكاونت والا على تي في تي في ليت فول هاش تي 43 بوس من سي ديسكاونت زيد باش ندخل طول الريشيرش اللي انا حاجتي بها دونك هذيك علاش وقت اللي انا je serai بوزيسيوني على على موكلي ديجا لونغ ترين باش يكون النمبر دو ريشيرش ديجا باش يكون النمبر دو ريشيرش ديجا الفي على خاطر فما عباد التاب ديجا اكران تي في 43 بوس ليت باش يكون النمبر دو ريشيرش الفي الكونكورونس باش تكون فابل على خاطر مانيش باش نلقى برشا عباد اللي كاتبين الموكلي هذيك اكران تي في 43 بوس ليت وباش نلقى الكاليتي نتاع لي كليون يجيوني دي كليون فيلتري باش يجيني شكون اللي حاجتو يشري اكران تي في 43 بوس ليت مش باش يجيني اللي حاجتو باش يشري تليفون ومش باش يشري ليكران دونك هنا وقت اللي انا جو في شوازير دي مو كلي سولون بيان سور البرودوي اللي نبيعو والا سيرفيس اللي نبيعو هنا باش تكون لي كليون تاعي باش تكون الكونفيرسيون اسهل اسهل سهل اصلا سهله هنا لي جينيراتور دي مو كلي حكينا على الجوجل ادز نفس البرانسيب نتاع الابر ساجيس نفس البرانسيب نتاع الكي وورد تول لوتي اللي حكينا عليها محمد بعثت لكم في الزوم اللي هي اس ام راش دونك هذوما الكلهم باش يعاونونا في لي مو كلي نتاعنا ما لازمنا نقدموا تويكا شويه باش نحكيو كونتوني احنا حكينا فما ان الجوريتم اللي هو كي بيناليز اللي هو باندا كي بيناليز ديجا لي سيت كي نون با ان كونتوني دو كاليتي دونك هذاك علاش بيل جيتس قال كونتنت از كينغ على خاطر سيت بلاش كونتوني ما عنده حتى قيمه ما عنده حتى فالور اجوتي Donc, votre site peut être le plus attirant visuellement et le plus avancé sur le plan technologique, mais rien de tout cela n'aurait d'importance si vous avez un contenu médiocre. Déjà, les algorithmes de Google et les Qadin, déjà, elle est déjà en place, ou elle est déjà Qadin et Tauro, ils peuvent vous donner une prime kbira le contenu. À la khater, ils aiment la qualité. Donc, les contenus qui sont originaux, avec des pénalités à un contenu copié-collé, par exemple, ou un contenu masrouk même dans sa autre, ils sont uniques, ils sont pertinents, ils répondent à une question moyenne ou à un objectif moyen, ou ils présentent la marque théorie, ils sont pertinents, ou ils sont accrocheurs. Alors, qui marque من الاول اللي راهو الانترنت اللي هما انتوما وانا احنا لي زانترنت ما عندناش صبر اذا كان كونتوني ما يهمنيش وان ما كروش باش نكمل نقرا باش نكمل ندخل نزيقي في السيت راهوني باش نخرج باش نمشي لسيت اخر
Le contenu optimisé, Zeda, je le place sur Blais Mouaïnin, et il y a l'eye tracking, qui définit les zones chaudes et les zones froides, c'est-à-dire les zones qui vont être vues immédiatement ou presque par l'internaute et les zones qui vont être délaissées. Qui m'en chauffe déjà, fait chez Man, le Blais chaude, les Houma en rouge, et dit que Aoul Blasa, j'y rien y aller. Donc, il y a le contenu. Si vous avez fait le cercle ou elle a fait le site de la page, mais d'abord, il y a le contenu qui est déjà en train de l'internet ou peut-être qu'il comme l'action de la site de la page, il y a le blice et vous, ou il y a les enchets. Il y a tout le fait l'optimisation de contenu. Et structure de site web, Zeda, déjà, qui a une stratégie, et il y a structure de site web. Très intéressante, pour t'améliorer l'expérience de l'internaute sur le site entier. Mais l'internaute ne sort pas du site entier, ou il navigue même page l'autre. Donc, l'arborescence d'un site internet reflète son architecture, l'hiérarchisation de contenu. Donc, il y a un service. Service n'a pas le menu ou service n'a pas le menu autre ou les services donc on a des niveaux page d'accueil et niveau ثاني باش يكونوا les différents menus à propos service bloc contact etc etc selon les services نتاعي niveau 3 باش يكون فيها كل service détaillé ماذا بيا ما نخلطش niveau 4, إذا كان جو سي اوبليجي نخلط نيفو 4 اما جي فيت نيفو 5 و 6 معناها كل حاجه تتحل منها حاجه اخرى كل حاجه تتحل منها حاجه اخرى علاش اولا ساعه اليوزر اكسبيرينس الساعه انا كيفاش نحل وتلقاها ما تركحش وانا نحاصل فيها باش نجم نخلط للي تحتها دونك ديجا هذه اليوزر اكسبيرينس خايبه وحاجه اخرى كو ينجم الروبو نتاع جوجل ما يخلطش للي باج الداخلانيين معناها ينجم ينقديكي في لي باج من الاول ما يخلطش الباج الاخرانيين اذا كان انت تحط فيهم كونتوني اجور راهو بوتيتر الروبو ما يخلطلهمش انا ان بون امبلاسمون بور بلاسي سي مو بلي باهي انا مثلا نعمل كيما قلنا شوسيغ فام مثلا شوسيغ فام شوسيغ فام في حد ذاتها هي مو كلي هذي دونك انا وقت اللي نحطها في لي منو هذوما شوسيغ فام ديجا خاطر انا كي باش نحطها في المنيو باش تكون ديجا هي اسم لو ار ال من فوق هي اسم الباج ديجا معناها انا حطيت المو كلي نتاعي في لي منو هذوكم حطيتهم في لو ار ال دونك هنا جو بو بلاسي في برشا بلايص المو كلي نتاعي Ben, l'optimisation du site web. Tawika. Ahna chofna, khdina fikra à la stratégie, khdina fikra. Voilà. Khdina fikra à la stratégie, khdina fikra à la chnou li lazmi ta'mal fi un site, la structuration, l'arborescence, etc. L'optimisation de contenu. Tawika, bach nchouf chnou wa noqs dwana ki nqoul l'optimisation de contenu, l'optimisation de site web, chnou wa noqs. نبدأ l'optimisation de site web qui m'a déjà bikri hkay Mohamed قال très important c'est très important le maillage interne voilà donc le maillage interne تبع l'optimisation on page اللي هو فيه le keyword optimization اللي هي l'optimisation des mots clés فيه l'optimisation de la meta description فيه l'internal linking اللي هو المياج interne فيه title tags اللي هما les balises title attends je forme فيهم le quality content la qualité de contenu اللي هي très importante la balise alt اللي هي l'optimisation des balises des images فيهم la sécurité HTTPS ou فيهم l'URL l'optimisation URL donc tout ce qui est site web بالنسبة للأوف بيج الـ SEO أوف بيج فيهم الـ referencement local اللي هو local SEO فيهم الباك لينكس اللي هو أني نحط لي باك لينكس نحط اليان نتاع السيت نتاعي في دوتر سيت فما السوشيال سيجنالز اللي هما الـ referencement sur les réseaux sociaux
ou le pay-per-click, etc., etc. Donc, c'est donc principalement qui rôle optimiser mon site, c'est de l'optimiser en page et de l'optimiser off-page. نبدأ بالoptimisation en page. Les URL. Les URL, وقت اللي يبدأ, كما قلنا مثلاً Chaussures Tunisie, أنا مثلاً site بتاعي CRK, www.crk.com/chaussures-tunisie.com. هذه l'URL déjà j'ai placé, أنا mot-clé في. Donc il faut décrire avec précision le contenu de la page. أنا في page contact. Ils ont l'URL déjà fait contact et n'a fait page chaussures femmes. N'a déjà fait l'URL fait chaussures femmes. Ou bien sûr, les mots-clés, je les place fait l'URL. Donc, j'utilise des mots faciles à lire pour le moteur de recherche et pour les utilisateurs. Et surtout, il doit décrire la page. Donc, c'est très important. Le balise title. Balise title هي tout simplement avec le titre le bleu اللي يظهر وقت اللي نعملو احنا الروكيت نتاعنا. Donc فيه des règles déjà, il ne doit pas dépasser les 65 caractères ou sinon باش تولي فما 3 points. معناها انا même pas نخلط نحط الميساج نتاعي وتولي 3 points. ساعات ياخذ اصلا الكونتوني ماهوش مفهوم, معناها ما ينجم حتى حد يكليكي عليه tant que le contenu مش مفهوم. Avec علاش il faut faire attention. Ou bien sûr, on dit n'acquête et les hier et des ablasses et n'a je m'en place ou fait à elle mot clé. Donc, le balise title, on peut placer des mots clés. Bien sûr, il doit décrire le besoin ou décrire le contenu de la page. La balise meta description est le moteur de recherche. Mais les robots de moteur de recherche, moi je vais chercher, elle n'est pas destinée. Le moteur de recherche, mais elle est destinée à l'internet. باش انا نجم نعرف من غير ما نكليكي الباج هذيك على شنو تحكي. ولهنا زاده الكونتوني يلزمو ما يفوتش 150 caractères. لازم هنا زاده الكونتوني ما يفوتش 150 caractères ويلزم يلزم يكون il décrit le contenu تاع الباج باش ينجم pour favoriser quand on l'abide et le clic là à lien avec le balise alt est lié à la description de l'image à la fin ils ont un photo qui bien il ira au Google mais il voit l'image Google yaqra les robots de Google n'osent معناها انت كي حاطيت له ديزيماج كيما لهنا ديزيماج نتاع ديكوفير دو تابل روج تقول له راهم هذوما ديكوفير دو تابل روج دونك تو ديكري وماذا بينا اذا كان في الديسكريبسيون في الال زاده اذا كانت بلاسي دي مو كلي بيان سور اذا كانت نجم ما لازمكش تحط حاجه اور الكونتوني نتاع التصوير دونك il faut expliquer à Google l'image هذيك qu'est-ce qu'elle représente باش تنجم وقت اللي انت تمشي لجوجل ايماج où tu tapes couvert de table rouge, t'atla l'image li en hashibeha. La balise HN. La balise HN, il y a en fait, qui m'a bdabat wakli bjtik de texte, عندك grand A, petit A, petit A, petit B, bat tarja à grand 2, etc. Donc, l'hierarchisation m'ta texte m'taak, n'admo al hne bili HN. Donc, les nippon, le texte bien structuré, ils mettent les balises HN. À la fin, le robot Google yakra les balises HN. Donc, les mlehne, je place le maximum des mots-clés d'éri. Bien sûr, ma icône, je fais ma bourrage des mots-clés avec modération. Je place les mots-clés d'éri, fais les balises HN. C'est l'optimisation off-page. L'optimisation off-page, il y a le netlinking. Il y a créer des backlinks. Je m'en ai de créer des backlinks. M'en ai en a, je n'ai pas de site m'tari, and des sites de confiance, and Google, je choua zéda, y a fait confiance. N'arche, ma fali, de kent à fou, il y a sa maker nek. بالضبط هذاك شنو باش يصير لي سيت هذو باش يسميوني باش انا نكسب كونفيونس عند جوجل وهكاك جوجل وقت لي واحد يكتب الروكيت اللي انا ريفيرونسي عليها
يطلعني في البوزيشن الاولانيه ولا الثانيه. دونك هنا وين جو في بلاسي الليان تاع السيت بتاعي باش نمشي دي ليان تاع بوان ادرو بوان جوف باغ اكزومبل لي ليان تاع الوزارات اذا كاين فما كيفاش جو بلاس الليان تاع السيت نتاعي غاديكا نشوف لي جيست بلوكينغ اللي هو اون فيت كيف نبدا انا مثلا عندي ان بلوك ونعرف اللي كريم سي تان بلوغور واللي عنده اكسبيريونس جو لانفيت للبلوغ نتاعي باش يكتب ارتيكل في البلوغ نتاعي هكاك كريم بيان سور نكون انا وياه في لو ميم دومين هكاك ينجم يل بلاس ديجا دون دي زونكر دو تيكست يل بلاس السيت نتاعو ويحكي عليه في ان كونتوني هكاك انا نربح عندي كونتوني جديد بنظره جديده على خاطر مش كيما ستيل ديكريتور نتاعي مش كيما ستيل ديكريتور نتاع كريم وكريم يربح لي باك لينكس اللي بجيوه من السيت نتاعي دونك هذا يتسمى لو جيست بلوغينغ. فما لي زانوير جينيراليست اللي يبداو يحكيو مثلا دي زانوير يحكيو على لي شوسور وانا نبيع في لي شوسور ماذا بيا اذا كان يكون السيت نتاعي بلاسي غاديكا. فما لي زانوير تيماتيك مثلا دي زانوير يحكيو على الفارماسي يحكيو على الميديسين يحكيو على الاندستري انا ماذا بيا نكون موجوده غادي. فما لي بروفيل سوسيو بيان سور هذوك سي ان سورس دي باك لينكس. Les infographies, c'est très important. Otawika yeser walet taawun de communication les infographies. Maintenant, si des kentar faut déjà monir digital. Si tu me grâce aux infographies, il y a même déjà monir digital. Et si tu me tiens aussi la position 0 ou celle la position 1, mais le résultat des moteurs de recherche grâce aux infographies ou bien sûr grâce le traitement de données SEO. Mais je trouve l'importance نتاع الانفوغرافي لهنا في النت لينكينغ وفي الريفيرونسمون لي كومونتير دي بلوك تيماتيك بيان سور لي كومونيكي دو بريس لي ايشانج دي ليام انا عندي عطيني ليام نتاع السيت نتاعك نحطه في السيت نتاعي وانت دو ميم زاد اذا كان احنا نحكيو في الميم تيماتيك والا نحكيو على نفس الحاجه. لو ريفيرونسمون لوكال هنا حكينا بكري على الفيش نتاع جوجل ماي بزنس. اذا كان فما فيكم ما يعرفش ديجا شكون ما يعرفش الريفيرونسمون جوجل ماي بزنس دونك هي فيش اذا كان انت عندك باغ اكزومبل اون اجونس ايموبيليار ان تونيزي تدخل تو كري اون فيش جوجل ماي بزنس يجيك ان كود سواء يجيك كود بوستال بعد جمعتين هكاكا بور فيريفي سي لادريس اللي انت عطيتها هي لادريس الصحيحه وهكاكا تكون فاليدي الفيش نتاعك لهنا باش تدخل تو لي زانفورماسيون نتاعك وماذا بيك لي كليون نتاعك تو لانفيت كونهم يعملوا يفوتيو يحطوا ديزافي على الـ على الـ على الفيش نتاعك على خاطر تويك دو بلوز اون بلوس ولينا نعطيو قيمه لي زافي سور جوجل. ديما اي واحد باش يمشي للبلاصه يدخل يلوج لي زافي اللي حكاو عليها شكون اللي عطى فيها نوت خايبه شكون اللي حكي عليها بالخايب شكون اللي حكي عليها بالباهي دونك سي تري امبورطون لو ريفيرونسمون لوكال. لو ريفيرونسمون سوسيال اللي هو خدمتنا على السوشيال ميديا كلنا في لو ريفيرونسمون سوسيال اللي هو وقت اللي انا سور لي ريزو سوسيو ديجا جو كري دو كونتوني اي جامين ديجا لي فان نتاعي ولا العباد اللي تتبع فيا على لي ريزو سوسيو نهزهم معايا للسيت هكاك انا جو جينير لو ترافيك فير مون سيت وحتى اللي ما يكونش ما يكتبش الروكيت معناها في السيت يكتب يدخل معناها الى توندونس ا سورفي في السوشيال ميديا اكثر من اللي باش يمشي سور جوجل دونك هكاك انا نخلط له العبد اللي ما يدخلش على جوجل باش نخلط له ونهزو لي سيت نتاعي دونك اتاندر دي كليون بوتونسييل على خاطر فما دي كليون بوتونسييل اذا كان مثلا انا نخدم بي تو بي باش نلقاهم على لينكدين اذا كان حاجتي بكاتيجوري نتاع عباد صغيره باش نلقاهم على تيك توك اذا كان حاجتي بعباد تشري وال رياجي مع جماعه الانستغرام دونك هنا باش نلقى ديجا دي كليون بوتونسييل و الى ميليور بيان سور فوتر اي ريبوتاسيون. دونك لهنا لو ريفيرونسمون سوسيال ا نو با نيجليجي دون نوتر استراتيجي دو ريفيرونسمون. هنا ناخذ لوتي دو سويفي وين باش منتصر كان مازال معنا منتصر الى انترفيان منتصر معنا
Allô, allô? معرفش كريم زاد كان معانا كريم بون ابارامون منتصر ماهوش معانا باهي دونك محمد نجم تتفضل Merci beaucoup. Vous êtes très gentil. Je ne sais pas si vous m'entendez là très très bien ou pas. D'accord. Alors, ce que j'ai voulu juste ajouter un truc à propos du netlinking, du maillage externe. Vous avez parlé de tout ce qui est annuaire général ou bien annuaire de niche, les commentaires sur les blogs, sur les forums, etc. Ben, à mon avis, je pense que vu que je suis un petit peu dans le netlinking. Mm-hmm. Je fais du netlinking pour des agences basées en France, en Suisse, en Belgique. Mm-hmm. Je pense, d'après ma petite, très, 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 très petite expérience dans le domaine, je pense que tout ce qui est commentaires dans les blogs, les forums, tout ce qui est annuaire généraliste, etc., ça, c'est du passé. On faisait ça en 2013-2014. Je pense que depuis 2018-2017, je pense que Google s'améliore de façon très, très régulière à travers les mises à jour qu'il lance. Et je pense que ça va être considéré comme étant des stratégies de spam. Et déjà, le netlinking, il est considéré par certains experts comme étant une technique de black hat. Du coup, il faut faire du netlinking de façon très, très, en faisant très, très attention aux liens qu'on crée. Ce que je recommande, moi, en tant qu'expert en SEO, c'est de faire du guest blogging sur des blogs qui ont un DA très, très, très fort de plus de 40. Donc, faire des liens sur des milliers de blogs sans faire attention à leur DA, c'est comme si on perd notre temps et notre argent vu qu'on paye pour du guest blogging, on paye pour avoir des liens sur des blogs à forte autorité, c'est-à-dire avec un DA, un domaine autorité de 40, de 50, de 60, voire de 90, voire plus. Donc, c'est ce que je recommande moi en tant qu'expert en SEO. Tout ce qui est commentaires sur les forums et les blogs, je ne sais pas si ça aide à améliorer les positions sur un mot-clé bien déterminé, mais moi, je déconseille, je n'utilise plus cette technique, sachant que je l'utilisais à l'époque de 2014-2013 pour faire grimper un site en une journée, vraiment. Une journée avec 100 commentaires sur des forums bien spécifiques, on arrive à pointer le site sur la première position en 24 heures. Alors là, ça commence à être trop chaud avec Google, vu les algorithmes, vu qu'il s'appuie sur l'intelligence artificielle, sur des robots qui sont de plus en plus sophistiqués, ça commence à être trop chaud. Oui, surtout, oui, absolument, Mohamed, surtout, même sur le nombre de backlinks par jour, on sera pénalisé si on fait de l'excès, si on passe plutôt à l'excès des backlinks. Pour les non-experts de SEO, Mohamed parle de DA, de Domain Authority. C'est une valeur à regarder qui est attribuée par les moteurs de recherche pour un site, pour évaluer son autorité. Donc, si un site avec un domaine autorité de 60 et plus, donc il est un site de confiance chez Google, donc on le considère comme un bon backlinks. Donc, il faut toujours regarder cette valeur-là. Donc, il y a plusieurs paramètres aussi à regarder. Donc, voilà, donc il faut faire attention où placer nos backlinks pour avoir, bien sûr, un bon résultat. Merci, Mohamed. Merci pour votre contribution. Alors, l'outil de suivi. On va, si, par exemple, je travaille sur un site,
pour une durée de 3 mois, 4 mois. Alors, je dois évaluer la position, ma position plutôt sur des mots-clés bien précis plutôt pour contrôler l'avancement de mon travail. C'est pour ça qu'il y a des outils. Bon, ça, ce sont deux outils, mais il y a des milliers d'outils. Vous choisissez les outils selon votre besoin et selon, bien sûr, votre expérience. Là où vous contrôlez votre position par rapport à un mot-clé bien déterminé. Par exemple, pour un site... je travaille, par exemple, sur énergie solaire. Alors, je place ici le mot-clé que j'ai déterminé. Présentation, madame. Pardon? Présentation. Ah, samahni. Merci. Ben, normalement, je vais vous montrer sur Google. هكا ولا اي باهي دونك انا جو سوي على سيرف روبوت دونك جي بلاسي انا مثلا ان سيت دو تيست حطيت لي مو كلي اللي انا ديجا نخدم عليهم مثلا بيو ميتاليك نخدم على بانو photovoltaïque. Et vous m'avez les mots-clés, il y en a déjà un écrit mal. Et après, check self now. Ou bien je vous en oui. Voilà, hâte pour panneau photovoltaïque, rani menish fait top 100. Rani mzilt b'ida. Ils en yézid n'akhdem. Énergie solaire, kif, rani menish classé. Bio métallique, rani menish classé. Donc, je détermine les mots-clés qui sont les mots-clés. Je chauffe la position de terre. Par exemple, je suis en position 100. Je suis en position 80. Je suis en position 50. Je détermine l'évolution de terre. Je suis en oui. وبالنسبة للسويفي السويفي نتاع السنتيز نتاع الستاتيستيك الكل نلقاوهم على جوجل اناليتيكس اللي هو ديتيرمين les informations essentielles sur le trafic du site qui va permettre le reporting أول حاجة على خاطر كل شهر باش نبعث ان رابور للكليون تاعي باش يعرف الترافيك اللي جاي باش يعرف منين جاه الترافيك باش يعرف شنو الحاجات اللي شنو السورس اللي جاه باغ اكزومبل من لي ريزو سوسيو شنو السورس اللي جاه من الغوشيرش ناتشورال دونك هنا باش يعرف الخدمه نتاعي الكل Google Analytics, comment le paramétrer? Je vais créer un compte sur Google Analytics. Je vais atteindre un code que je vais le placer dans le head de le site de l'outil. Et il y a un lien entre l'outil et le site de l'outil. Donc, أي حاجة باش تصير على site ou أي internet باش يدخل على site, باش نلقى أنا les informations نتاعها لهنا. Bon, hne fama alors là barsha des informations ou barsha des notions ma debi comme il y a quand عندكم un accès un site tu دخلوا ou تبداو تلوجوا تلوجوا plutôt تكتشفوا شويه شنو هما les rubriques اللي فما شنو هما les analyses شنو هما les informations اللي déjà فما هني يعطيني ديجا يعطيني ايدي على شكون هم لو نومبر ديتيليزاتور بون هذا سي ان سيت دو تيست دونك باش تلقى جوست معناها فما دي شيفر هكا هما هما بيان سور ما همش معناها ما همش ديجا لو سيت هذا ني با اوبتيميزي تلقى لي نومبر دو سيسيون ديجا اللي تحلوا في السيت هذايا لو تو دو روبون اللي هو قداش من واحد دخل وخرج من السيت نتاعي اللي هو لهنا يتسمى عن تو دو روبون ياسر طالع هنا يلزم نشوف شنو اللي خلى تو دو روبون طالع
أول حاجة طلع لي في تو دو روبون هو لو طون دو شارجمون. إذا كان طون دو شارجمون نتاعي يبقى السيت نتاعي باش يتحل راهو يحب لي برشا وقت بلوتو لي انترنت باش يخرجوا من السيت دونك تو دو روبون باش يطلع. لهنا أنا جو في إكسبليكي في الرابور نتاعي كل فالور علاش هكاك علاش طالع علاش هابط وقتاش طلع شنو هو ليفينمون اللي خليته طلعت دونك هنا باش يدخل الاناليز دونك كل بارامتر ولا كل ريزولتا سورا اكسبليكي في الرابور ديجا دوري دو سيسيون اللي دخل قداش قعدت باش نعرف الترافيك نتاعي من جيني اسكو جيني من الاورجانيك سيرش est-ce que directement enfin je connais كتب اسمي ديجا كتب اسمي طلعت له والا كتب مو كلي انا ديجا ريفيرونسي عليها يا اخي طلع السيت نتاعي نجمو زيد لوديونس نعرفوا عليه برشا حاجات لوديونس نتاعنا نمبر ديتيليزاتور ديجا les visiteurs je donne ou elle est déjà معناها عاودوا جاوا les visiteurs elle page كل page قداش الوقت passé على الباج هذيك شنو ما هما زاد لي باج بالضبط منين جايين شنو ما اللغه اللي يحكيوها les systèmes d'exploitation شنو هو لهنا نعرف bien sûr اذا كان عندي كاتيجوري معينه مثلا انا اذا كان نبيع في دي ايفون je m'adresse à une fille moyenne de l'abeille donc là je vais nous voir est-ce que je vous fais je mets l'iPhone ou le système d'exploitation min le type de l'appareil je vous fais mon téléphone ou le PC donc là j'aurai plusieurs informations déjà à l'audience l'acquisition min qadini jiuni min qadi jini trafic نتاعي donc عندي pourcentage كبيره جايني من الاورجانيك سيرش من الديريكت من الريفال هنا ماهمش قاعدين يخدموا جمله على السوشيال ميديا دونك ما فماش ديجا ان ترافيك اللي جاي من السوشيال ميديا دونك اذا كان باش نعمل دي كامباني بيان سور نتاع ادز باش نلقاهم لهنا لي ريزولتا نتاعهم في الاناليتيكس دونك هنا باش يعطيك نظره على الكوميونيكاسيون نتاعك في السيت بلوتو على الترافيك نتاعك في السيت دونك محمد عنده انترفونسيون تفضل محمد Pardon, je voulais juste savoir si vous utilisez la Search Console pour analyser les résultats de stratégie SEO ou pas. Oui, bien sûr, Mohamed. Bon, c'était Tawik Al-Khater l'atelier donc pour débuter en SEO. Donc, Hatit déjà fait l'atelier, Hatit les éléments qui sont déjà des éléments importants pour l'SEO. بالنسبه للديفلوبمون نتاع السي او نتاع لو كونتوني خاطر هذا راهو سي ان كونتوني باش يعرفكم على السي او وعلى شنو هي خدمه ليكسبير اون اس او والا لو ريفيرونسور ويب بالنسبه لي زوتر زوتشي والا اصلا كيفاش تستعمل ولا كيفاش تستعمل الجوجل اناليتيكس خاطر انا تويكا وريتكم ابوبري شنو اللي فيه جوجل اناليتيكس باش تنجم تتعمق اكثر فما لا فورماسيون سيرتيفيانت اورغانيزي بار SEO بار SMC تونسيا اللي هي اسمها ريفيرونسمون ناتوريل elle vous explique en fin harine déjà harine de 12 heures elle vous explique déjà le métier de référencement web شنو هو اللي تعمل لي زوتي هذوما كومون لي زوتيليزي سيرش كونسول في شنو نستعملوه les backlinks, comment les créer, شنو هو domain authority اللي حكيت لنا عليه محمد. Donc, toutes les informations هذوما نجمو نلقاهم في الاتيليي نتاع لي سي او. Donc, اللي هي تبعوا لي ريزو سوسيو نتاع سوشيال ميديا كلوب، عادوا تلقى وقتاش فما الفورماسيون تكون فريمون فورماسيون كومبليت. Donc, هذايا سيتي باش pour initier le SEO معناها تسمع SEO تسمع SEO مي ريالمون شنو هو شنو اللي يعملوا فيه بالضبط لي SEO دونك فوالا سي سا quand j'ai précisé depuis le début le support de cours sport d'intervention sera envoyé par email
Ben, on vous remercie beaucoup, Marim, pour cet excellent atelier. Merci. Vraiment, ça nous a fait plaisir et vous remercie encore une fois pour votre patience, pour vous avoir donné cette chance au DMK. Avec Rami, plaisir. Rami, est-ce que tu es parmi nous, Rami? Rami? Rami, si tu passes la parole, le président de DMK Club. Est-ce qu'il y a un membre du bureau du DMK Club qui veut dire un mot? Meher, Rahma, Oussema. Personne. Bienvenue aussi. Merci. Voilà, pardon. Merci beaucoup à la formation. Avec plaisir. J'ai une question, Marim. بالنسبة للجميع اللي استعملوا في الـ CMS في الـ Content Management System كيف الـ WordPress و Shopify ولا استسموا عسيروا أذوكم اللي يستعملوا Drag and Drop يعني الـ SEO ذو ما تهمهمش لحكي هكا ولا عليش على خطر مثلا كما تحكي لي على الباليز ولا بتحكي لي على الميتا انا في بالي الورد بريس وتشوف فما يستعملهم مش الحاجه هذا ما في بالي دراج اند دروب وبعديك الكونتنت تاعك يكون في شكل تصور في اي فريمز حاجه كيف ما هيك عشرة ما عنديش فكره على السي ام اس مانيش نفهم وصاي مثلا ان سيت وورد بريس شبيه ما انا قال لك هو قال لك بوسكي دا با دو باليز ولا كود سي ام في الورد بريس دونك ني با دو فيرونسمون وي صحيح معناها اذا كان نسيت وورد بريس ما يستحقش لو ريفيرونسمون هذا مش ما يستحقش ما ينجمش هل انا نجم ولا سي جو بو ارزولي شو اسمه منتصر معنا ولا منتصر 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 وي وي سامحني تو جيت على منتصر معنا انتغراتور ويب اكسبيرت تجاوبك على الكيستيون هذه مرحبا باه كما سمعت قبل السؤال نتاعو قال معناها على الميتا اللي حكيت عليهم قبل مريم ما يستعملوش وورد بريس شوبيفاي ولا في اي سي بس اخرى صحيح ما تستعملهمش مي البلاجين نتاع السيو اللي انت قاعد تخدم به هو اللي قاعد يخدم فيهم في بلاستيك معناها البلاجين نتاع السيو هو اللي باش يعاونك مثلا باش تاخذ مثلا اكزامبل السيو بريس ولا الرانك ماث هذوما وقت انت في الباج نتاعك ولا في الارتيكل نتاع البلوغ تحط الميتا تايتل والميتا ديسكريبشن هو اوتوماتيكمون هو اللي باش يجيري لي باليز هذوكم اللي باش يقراهم من جوجل باش يجيريهم للبلاجي مي انت ما تشوفهم جوست تحطهم في انترفاس مش دراج اند دروب كما تحكي انت مي جوست انترفاس سامبليفي والبلاجي هو اللي باش يخدم الخدمه الاخرى الكل فوالا سي انا عندي ريبونس بلو كورت بلو سامبل كيل كو سوا لو سيت ويب كيل كو سوا لو سي ام اس فوز افي توجور بيزوان دي فير دو ريفيرونسمون Bon, merci beaucoup. Fin de l'année, merci. Est-ce qu'il y a des questions pour Mlle Marim? Le micro est bloqué par le Skype. Merci beaucoup, Yasmina. Merci, Marim, pour la formation. حتى اللي عنده فكرة على SEO يزيد ياخذ فكرة ما أكبر ويزيد يزيد معناتها يحبها حتى لي سيو. افيك بليزير رامي. يعيشك يعيشك ميرسي مريم. زعما احنا شنو امورنا زعما في لي سيو؟ احنا ينجموا الجماعه يعملوا طلع على السيت نتاعنا ويشوفوا اذا كان عندهم دي رمارك سولون الفورماسيون اللي تعلمناه ينجموا يبعثوا لنا باغ ميل. Mais Anna, je crois que les kelmes club digital Tunisie ahna njiulou ani alors que manach amlin barsa SEO on applaudit donc on applaudit SMC ouais donc voilà donc est-ce qu'il y a des questions jma wala naqab ala l'atelier nta مريم rapidement. On a une question. Pour vous dire, pour résumer, le métier de référenceur web, le métier de Mariam, c'est un métier
في تونس لما تصير كما كنت تحكي مع محمد هلال تو في ماروك اللي تري بو تري بو معناها ابريسي بار لي بروفيسيونيل بس ميتي تري امبورتون اللي خلى دي سوسيتي كما طياره ولا جوميا ولا بيج ديل ولا تنزانات الاولانيين في المارشي تاع الاي كوميرس راهو الاس سي او ايتيغال اوتوماتيكمون بروفي فيزيبيليتي فيزيت تبدير برشا برشا فالور اجوتي وبرشا ربح. Aujourd'hui, les médias, les trois, بعض جريده في تونس كلاسي في التوب 10 نتاع لي ميديا. على خاطرهم عامت كان ثم اس يو ثم ويب وثم ريداكسيون ثم بلاتفورم ما عملوا حتى شيء. الاولى في الكلاسمون هي الشروق تهري في كلاس 21. Aujourd'hui, si وتعرف كل عام تي في با دو ريفيرونسمون تي في با تي با ان سيت ويب كل عام زيد تندم. انا جي باسي 6 موا الاخرين بور ريكوبيري دو نون دومين خاطرهم عملوا اون 2013 ودي الحكايه عرفها متصله عرفها الحمد لله تخيز امبورتون دونك سيت ميتي سوبر امبورتون مطلوب على الاخر تنو مطلوب على الاخر كو مريم بريفير ترافاي اون تريفيرس مي با ان بولو فيكس il y a beaucoup de ressources en ligne pour des formations il y a beaucoup de ressources en real life de formation certifiée عندنا le zmaqa digital Rahul, SEO, c'est un pilier super important de votre carrière professionnelle. Voilà. Merci, Saha Karim. Oui, surtout, Tawika de plus en plus, ولا عندها معناها امباكت كبير للعباد اللي ما خموش في ان سيت ويب ولا ما خموش كونهم يخدموا على الريفيرونسمون يلقاو تويكا ياسر صعوبه pour intégrer le marché. Donc notre atelier arrive à sa fin. On remercie encore une fois mademoiselle Marine qui nous a présenté un excellent atelier qui a été organisé par Democrat Club Tunisia, présidé par Rami et toute l'équipe du bureau national de Diamka. Diamka Club, ce sont des clubs universitaires et de villes, sur les villes qui existent depuis 2018, dont le but c'est de créer un réseau d'étudiants pour offrir des activités en digital marketing. Tu as fait l'ESSEC, tu as fait Esprit, tu as fait SKSUS, ESGSUS, barça de club de Mahadin Maralio. On remercie beaucoup. On remercie aussi le social des clubs tunisiens qui a contribué à la préparation de l'activité. وسي منصر يدينا معنا حتى معنا يخدم وقاعد معنا يسمع يعطيه الصحة شكرا برشا محمد هلال من مروك من المغرب أبغي ميرسي بوكو ونعطيه الكلمة خاطر حاب يطبق حاب يخدم الكلمة ها هاي خذ معنا كلمة بوغ تاع كلوتير ميرسي ميرسي وي ميرسي بوكو. J'ai voulu juste répondre tout à l'heure à la question posée par le monsieur à propos du CMS, WordPress. Ben, je peux lui dire que WordPress est le meilleur CMS qu'on peut utiliser pour faire du référencement naturel. Et Shopify est le meilleur CMS qu'on peut utiliser pour faire du référencement naturel quand on fait du commerce électronique. Et je veux juste ajouter un truc, c'est que... Généralement, lorsqu'on assiste à des séances pareilles, à des conférences, des formations, des réunions comme ça, les gens disent que voilà, je parle des pays arabes, le Maroc, l'Algérie, la Tunisie, vu qu'on est des pays un petit peu voisins, ils disent qu'on est trop, trop loin du référencement naturel par rapport à la France, par exemple, à la Suisse, aux Belgiques, aux États-Unis. Ben, c'est vrai, mais c'est une opportunité pour nous, les jeunes, vu qu'il y a peu de personnes qui font du référencement naturel en Tunisie, au Maroc, en Algérie. Donc ça, c'est une grosse opportunité pour nous pour se lancer dans ce domaine-là, pour lancer des boutiques en ligne, pour lancer des sites, etc., et occuper les premières positions avant que le digital commence à avoir sa vraie place au niveau de nos pays. Donc, on a une grosse opportunité à saisir en tant que jeunes, que ce soit pour ceux qui sont dans le domaine du référencement naturel ou pas. Donc, il y a des opportunités à saisir, notamment en commerce électronique. Donc, saisissez-la. Et comme on dit,
Et en forgeant, on devient forgeron. Donc, si vous voulez connaître vraiment ce qu'est le référencement naturel, il faut se lancer. Donc, lancez-vous, essayez des stratégies qui ont été, la stratégie qui a été expliquée par Mariam, essayez les stratégies qui sont disponibles sur Internet. Il y a des gens qui partagent leurs expériences sur Internet, sur leur blog, sur leur YouTube, etc. Donc, n'hésitez pas à mettre la main à la pâte pour savoir ce qu'est vraiment le référencement naturel. C'est vraiment, on ne peut pas le cerner et c'est trop vague, mais si on met la main à la pâte, on peut facilement être un connaisseur du domaine et comprendre cet univers-là et positionner notre site internet au niveau des premières positions notamment sur le marché marocain, algérien et tunisien, vu qu'il y a très peu de concurrence. Et merci à vous pour la formation. Elle était très, très bénéfique pour nous tous. Merci à vous. Merci à toi, Mohamed. Merci à tout le monde. Donc, alors, bonne nuit à tout le monde. Je vous envoie un email avec le lien de ta slide et vous pouvez nous rejoindre sur le groupe. On parle des espèces. Merci.